سڄو آلن جا لاهي ويو آ سڄو ٽريڪٽر ماڇان لا هو ٽن ڏينهن ۾ کپي ويو. چيم سيٺ کي ڇڙو هي آليون گاهه رکيون هن، هي ڪو وٺي ئي نٿو، جيڪو گراهڪ هاڻي هي باگڙي وٺي آ 15 ڪلو، مائي اچي بيس ٿو ڪيو. ڪاڏي وڃون ويل ۾ پيا آهيون، هفتو ٿي ويو آهي ڪو وٺي به نٿو. اهي وري الائي ڪنهن جي فون آ. هلو. ابا هي ڪاٺيون ڪهڙيون ڏنيون ٿي آليون، هتي ته ٻرن ئي نٿيون. ابا ٻرن نٿيون، ڪير ڳالهائين ٿو تون؟ کيرو ڳالهايان ٿو، ڇورو موڪليم رڪشي تي جيڪي مڻ وٺي وئي. کيرا مڻ اهو وٺي ويو، وري هي 8 مڻ ٻيا جيڪي ريڙهي تي کڻي ويو. ها. 9 مڻ ٿيون ٽوٽل تو ڏي. پئسا ته سڀان ڏيندومانء، ٻرن نٿيون آليون هن. ٻرن تو وارو ٿورو انڌو هو، ٽيون ڏينهن ڏسي ويو، مان چيو پنهنجو ڏسي کڻي وڃ، اڳ ۾ مڻ کڻي ويو، وري 8 مڻ پوء کڻي ويو. آليون ڪاٺيون هن ديڳين ۾ هلي ئي نٿي، سڄي برادري ويٺي آ، ڪاٺيون مان کڻي ٿو اچانء ريڙهي تي واپس بس. واپس مالڪ ڪانهي سائين، هاڻ مان موٽائي نه وٺندومانء. ڇو نه وٺندين تون، مان اچانء ٿو. اچ تون ڀلي اچ، 10 وارا اڄ مان توکان ڊڄان ٿو ڇا، پنهنجون کريون ڪري کڻي وئين جو انڌو تو وارو ڇورو نه کڻي ها نه. ڌمڪيون ڏئي ٿو وري هي معتبر. اچي مرجان. چيومانس ڀا ڪاٺيون اهي ٿي پنهنجون ڏسي وائسي کڻ، هاڻي وري چئي ٿو آليون هن. آليون هن ته مان ڇا ڪيانء. معتبري ابا ڇا آهي؟ ڇا آهي؟ هي ڇوري کي آليون ڪاٺيون ڏنيون ٿي، هوڏي برادري هٿ ۾ ويٺي آ، 2 ڪلاڪ ٿي ويا آهن، باهه نٿي ٻري، نه گوشت ڳريو آ، نه برياني ٿئي ٿي، جڏهن آليون ڪاٺيون ته تون ڏنيون ڇو؟ ته تو وارو ڇورو انڌو هو، اڳ ۾ ڏسي ويو، چيڪ ڪري مڻ هڪڙو وٺيو، 8 مڻ ٻيا، وري هاڻي ڦوڪجي تون آيو آهين. اهو مڻ ته سڪو هيو، اهو ويو برادري ۾ ختم ٿي. هي پارٽي جي دعوت اڌ ۾ آ، هي ڀيڙا خدا جو قسم آ آليون ڪاٺيون هلايو ٿا. بابا جيڪي آهن اهي آهن، مان موٽائي نه وٺندم، مٿو نه هڻ هتي. هي آيو ٿي ريڙهو ڪاهي آيو ٿي. ڇا اڙي هيڏي تون انڌو آهين، تنهن مهل ڏسي وٺين ها نه اهي ئي ڪاٺيون هيون نه. ادا مان ته ڪاٺيون ڏٺيون نه پوء هتي ديڳن ۾ ڀري چيو ٿا اڳي پهريون مڻ تنهنجو صحيح هيو، سڪيون هيون، پويون 8 مڻ آليون هن. اهو صحيح هو، هي آليون اهي مان ٻيون ڏنيون توکي. هاڻي ٻه نمبري نه ڪر، ڪاٺيون وٺ پنهنجون، پئسا ڏي اسان هوڏو کڻي اچون، مهمان هٿ ۾ ويٺا آهن. هاڻي اڳ ۾ اهو باگڙياڻي بيعزتي ڪري ويا، اها ڪٽ به توهان مان ڪڍندم، مان عزت پياري اٿو، نڪري وڃو هتان. ادا بيعزتي ٿيندي آهي عزت واري جي، بيعزتي جي ڪهڙي بيعزتي آهي. معنيٰ بيعزتي آهيو ته پوء دعوت ڇو ٿا ڪيو، پوء ٻئي هنڌو کڻو ها نه. اڙي باهه نٿي ٻري، چريو آهين ڇا؟ بلال بلال وجهي ته ڪو ٻوچڪا کڻي ته مان ڪاٺيون ته اهي آهن ڀاء انڌا هيو ڏسي کنيو نه. هاڻ ديڳيون پلال تي پچنديون. ديڳيون پلال تي 100 روپيو رعايت به ڪئي مانء. تون هيڏو سارو قد ٿي چيومانء سڪيون کڻجانء بس هن ٻول ڏنائين بس آليون کنيون آهين. ادا ڪلهه ٽيون ڏينهن کان وٺي مٿو کاڌئي تي مان وٽ سڪا گاڏا لڳا اوئي آهن، ته هاڻي منهن تي ڪوڙ. ڪوڙ مان ڳالهايان ٿو. هي آلي نه آهي ڀڃي ڏيکاء ڀڃي ڏيکاء. پٽ چڙ نه هرو ڀرو ڪاوڙ نه ڪر هي تو وارو ڇورو ته ننڍڙو آ. اي تڪ تڪ تڪ. ڪنهن مهل اچي 50 100 تو گهڻا ڏنس مڻ جا. تون ان کي ڇڏ هي ريڙهو ڀريل بيٺو ٿي اهو واپس ڪري اسان کي پئسا ڏي. سائين سيٺ ٿي ويو مان. بابا هت جهيڙو ٿيندي ڦشري ٿيندئي. جهيڙو ڪندين معتبر آ تون جهيڙو اسان کي پئسا ڏي ايڏو مهمان هٿ ۾ ويٺا آهن ڇو؟ ڇو پٽ ته پوء وڃي هوڏي شادي هال ۾ ڪيو ها نه. پوء ڌنڌو ڪيئن ٿو ڪري؟ ڌنڌو ڪيان جيئن به ڪيان منهنجو ڌنڌو آ، تون پئسا ڏنا ڪاٺيون اٿئي نه. پوء ٻرن نه اهي به ٻرن ته نه ٿيون. ٻرني نه ٻرني مان ٻرڻ جو ٺيڪو کنيو مانء ڇا؟ پوء آليون ڇو رکيون اٿو؟ ڇو به جيڪو ڏسي کڻي ٿو نه. ڏسي ڇا کڻان ٿو، هي آليون ڏس. هي ڏس. ٻرين ٿيون ڄڻ. ته لوسي تنهن مهل تون ڏسي کڻي. ڳالهاء خيال سان نه ماما چريو آهين ڇا؟ چريو مان آهيان. نه گراهڪن سان ائين ڳالهائبو آ. اي موتبري ڪيو ٿا، اهي ئي آهن ڀاء مان وٽ ڪاٺيون کنيائي نه. ها. مان موٽائي نه وٺندم. ڇو نه وٺندين موٽائي، معتبر آهين ڇا؟ گهٽ وڌ نه ڳالهاء. تون به ڪر، مان ڇورا وٺي اچان توکي ڏسي ٿو رهان. تون ڇورا وٺي ايندين مان نند ڪهڙو آهيان. ها تون نند ڪهڙو آهين هتي. اي معتبري ڪيو ٿا هتي وري. هي ماڻهو گڏ ڪيا مان ڇورا وٺي اچان هتي ئي پيچائين. مان هتي بيٺو آهيان توهان کي موڪل آ. مان. ادا جهيڙو جهيڙو نه ڪر بس پيسا ڏي ٻه رپيا تون ڪٽ کڻي مٿي کڻي. پٽ مان تنهنجي لحاظ ڪيو مان. تون هيڏي ٿي مان موٽي هتي ئي پيچائين. ها هل تون هتي ئي پيچائين سرجائين نه هتئون. هاڻي هلين ٿو جا وري. ها هلين ٿو وري ڇا؟ نه تون ڇڏي ڏي مان کي ڇو؟ انڌا هيو تنهن مهل ڏسي کڻو ها نه. ٺيڪ آ حالي مان اڪيلو آهيان. اڪيلو آهين تون. ها تو سان لٺيون گڏ. تون اهي ڪانجا سڀ هيڏي وٺي آ توکي موڪل هل هتون. حالت آ يار يعني سيٺ کي چيم بابا هي آليون ڪاٺيون آهن تون جهيڙو ڪرائيندين ڦڇري ڪرائيندين هو باگڙياڻي 15 ڪلا وٺي آئي اها جدا بيس ٿو ڪري وئي آ هي هيڏيون مڇ اٿس هاڻي جائي جو ڇورا وٺي اچي ته هڻي ساڙي رکندو مانکي. باهه لڳيس ڀيڻا اهڙي ڌنڌي کي چوان ٿو سڪيون گهرائي سڪيون گهرائي ٻڌي ئي نٿو. اڙي بودو، ڪاٺيون اتي ڪير ڇڏيانو ڪاٺين تي؟ ۽ السلام عليڪم. نه اتي ڪاٺين تي ڪير ڇڏيانو؟ ابا ڪاٺيون بيستو ڪن ٿا گراهڪ، جيڪو اچي ٿو باگڙياڻي ٿوڪ بوجو ڪري وئي. هڪڙو ڪانڍل آ جيڪو تون بيٺين مڻ کڻي ويو. ها. وري 8 مڻ ٻيا ريڙهي تي موڪليامانس. صحيح آ. هي ڦوڪجي آيا همراهه ڇورو مڻ وارو وٺي آيو وري ٻيو مالڪ آيو چي ڪانڍيا اتي ويٺا آهن ڇڙو دونهون ٿي ڪري اتي بيهه مان لٺيون کڻي ٿو اچان ڇورن کان. مان کان با اهو ڪم نه ٿيندو هي پهرين پويان ٿو لٺيون پاڻ نه تون مان کي گهٽ ۾ گهٽ ٻڌائيندو هوندين نه ڪاٺين تي هاڻي ڪير آ اتي. بابا مان هوٽل واري کي چئي آيم خيال ڪندي وڃي پنهنجو پاڻ به توکي 1000 دفعو چيو ته سڪيون ڪاٺيون وٺ سڪيون وٺ ڀر ڦيري ڏئي آلي ٽريڪٽرن جون ڪاٺيون ڀريون ٿو اچين اتي پاڻ به بيستو ٿين ته خبر پوئي نه. ٿڌ به لڳي پئي آ نه ماٽ هاڻي مان ڇا ڪيان ڪاٺيون ته اوڏانهن گهرايان ٿو مان. هاڻي هو همراهه وٺڻ ويو آ لٺيون کڻي اچي ٿو. هاڻي تون نه ايندين بس. مان به ماري ٿو کاوان ڀلا مان اهي 300 تاريخ تي هڻي ڀري مغز ڏارايان ڇا پنهنجو. ائين نه ڪر بودو پراڻو مزور آن ائين نه ڪر. مان کان سائين ڪم نه ٿيندوئي سڌو چوانء ٿو منهن تي پنهنجو ڪو ٻيو مزور ڏس جا مان کي تون سڪيون ڪاٺيون لارائي ڏي. ها توکي سڪيون لارائي ڏيندم نه مان تون هل ته سهي نه هلي. هلو هوڏي پاڻ بيهه هلي ماڻهو اچن ڪوٽين پوء. اها ڳالهه به آهي يار. هرو ڀرو ڀيڻا روزي الله ڏيندو وڃي ڪنهن بٺي تي ڪمائيندم ضرور آهي ڀلا. يا تون ٻيو ڪو هلي مزور ڏسي ڏي مان کي 2-3 ڏينهن اهو بيهي پوء تون اينجانء مان مان ڪاٺيون سڪيون گهرائيندم نه. تون انهن کي ڇڏي ڏي اهي سڪن 2-3 ڏينهن هفتو ڏيڍ. تون ٻيو سڪو ٽريڪٽر 2 ڀرائي. ها. پوء ڇورو مان توکي ڏيان ٿو مان منڍو نه پيندومانء. تون يار هل توکان سوا منهنجو يقين ڪر ته ڌنڌو ئي اڌورو آهي يار. نه ٿيندو ڌنڌو تون پراڻو مزور آن توتان ماڻهو ٺهيل آهن يار. ٺهيل آهن ته ابا هاڻي هو جو لٺيون کڻي کائڻ پيا آهن وڙهن پوء مان ڪاڏي وڃان. نه وڙهندا يار مان گڏ آهيان توسان مان ويٺو آهيان نه. تون هل تون مان سان گڏ. ها ويهه گاڏي ۾ اچ. ها اتي بيهه تون هل مان هلان ٿو توسان. ها اچ ويهه. باقي هلو ويهه فري آ. غريبن کي مارائين. تون فري آ ويهه ته سهي. ماڻهو پاڻ بيستو ٿي نه. ها ويهه مان هلان ٿو. ها ويهه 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 فري. اڳيان ويهه اڳيان. نه اڳيان نه ويهندو مان با. ها ويهه. ويهه تون هل مان سان. ها. تون پريشان نه ٿي مان انهن سان ڳالهائيندم يار. تون مان مزور آهيان تون سيٺ سان ڳالهايو بس مان سان. ها. ٺيڪ آ بس صحيح آ. ها ويهه. ها يار مان ڳالهائيندومان نه بس شهر جا آهن نه ٻاهريان جا ته ناهن نه. شهر جا ته آهن ڦوڪجي ويو جنهن ڪانڍ سڄو خرچ ڪانڍ جو ڀرائيندومانس مان. آء ماري ڇڏيوئي مان کي بودو يقين ڪر هاڻي مزور مان ڪاڏو وڃان اهڙو تو جهڙو يقين ڪر ته. هل پهرين ٻهرين پئي نه ڀا جو اهي ڪاٺيون ڀري ڏين سڪلان به تو ڏينداس. يار ڳالهه ٻڌ انهي کي ائين چئو ته اسان کي تون ٻڌائين ڪاٺيون سڪلائون تون اس تي رکين ۽ سڪي سائين وڃن. مان ڪاوڙ ڪئي ماني جهڙميون ڏنيون ماني ويڙهيو ماني ڪيو ماني اهي ٻه ڄڻا شڪر ڪيو مان کي هٿ نه لاتائون. هاڻي انهن جي دعوت هئي. مان بيستو ڪيو مان هاڻي چيون ٿا اسان ڇورا وٺي ٿا اچون. آء ماري ڇڏيو آ. ويهه هل پاڻ ويهه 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 مان ڏسان ٿو. مان پريون ٿي بيهندو مانء ڪاٺين تي پاڻ بيهجانء. توکي هاڻي مان سڪيون ڪاٺيون گهرائي ڏيندم تون انهن کي چئو سڪيون اچن ٿيون ٽريڪٽر ڀرجي ٿو اوڏانهن. هو ڇورا وٺڻ ويو ٿي. ته تون مان سمجهايان ٿو مطمئن ڪيان ٿو تون ويهه ته سهي. ها ويهه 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 جلدي ڪر. ڪيئن ٿيندو.